اول حاجه على حكيم ولا على دياز بحال اللي قلت وماشي قلت سي دو جوار كي سون بليسي دونك فوالا ils sont pas sur la liste حكيم دبليسا الماتش الاخر معنا دونك مازال ما لعب حتى شي ماتش ودابا عاد راجع لونترينمون وابراهيم دبليسا ملي رجع من المنتخب الى لا دوري مازال ما عارفينش واش غيقدر يكون حتى في لو راسمبلمون دو نوفمبر. On regarde avec le joueur, avec le staff ديال Real Madrid, l'évolution ديال la blessure ديالو. ومن بعد كتقول لي على اللاعبين ديال الجيش تقدر تهضر لي على اللاعبين ديال الرجاء ديال اي فرقه ديال بركان ديال بزاف تفراقي ديال البطوله بحال اللي قلت ديما سي لا ميم كيسيون لا ميم ريزون كنقول سي دي شوا ممكن يكونوا يا دي جوار اللي يقدروا يستاهلوا يكونوا معنا مي جي دي شوا فير بحال اللي قلت il y a beaucoup de choix aujourd'hui باش تدخل في هاد ليكيب ناسيونال واخا ما كانش دياز اليوم ما كانش حكيم ما كانش يا دي جوار كوم ابو قلال اللي ما رجعوش واحد بحال حارث اللي ما كاينش يا بوكو دو جوار ميم ا ليكستيريور انكور اللي كانوا معنا اللي ما كاينينش وتا في البطوله بحال اللي كنقول لا ريغولاريتي لو ترافاي ما يطلقوش يدهم هي لي ميور زيكزامبل بحال اللي قلت مره اخرى مع سفيان مع الكهبي اللي ما كانوش اللي رجعوا. لا بورت elle est ouverte à tout le monde ماشي ديال البطوله لا ماشي ديال البطوله انا بعدا مدرب ديال البطوله دونك ما عنديش ديك البطوله ناقصه ولا كنشوف على لي بوست اللي محتاجين كاين دي بوست باغ اكزومبل ملي غارديان بوت مازيناش بن عبيد شفنا في البطوله ابخي كاين الدراري اللي لعبوا في البطوله اللي خرجوا على برا على هادشي اللي بغيت انا نفرق هي اللي تقولوا البطوله كاينين اللي لعبوا في البطوله بحال خرجوا على برا وما في المنتخب مي لو ميور ميساج اللي نقدر نسرد لهم هي يزيدوا يخدموا وان شاء الله اللي غيستاهل غيكون معنا مي بور المومون لا كونكورونس elle est très élevée à certains postes باش نشوفوا شي وحدين été il fait un très bon début de saison après moi j'ai une vision pour le moment actuelle qui est que j'ai deux jeunes joueurs à fort potentiel qui ont pour moi un grand futur, Inch'Allah, s'ils continuent à travailler, qui sont Ismaël Saïbari, il y a Bilal Khannous qui vient il va falloir qu'il digère aussi son transfert à Leicester. Un joueur comme Amin, c'est un joueur qu'on connaît, qui est passé avec Hervé, qui est passé avec Vaïd, qui est passé avec moi, qui est un joueur qui a envie d'avoir une place importante dans l'équipe. Donc voilà, le jour où j'aurai besoin d'Harit, c'est pour qu'il joue. Si c'est pour prendre Amin Harit et le laisser sur le banc, je ne pense pas que ce soit des joueurs qui acceptent cela aujourd'hui, de par leur statut. Donc je préfère pour le moment aller sur des joueurs à une grosse évolution, sur qui je crois, sur qui j'ai cru depuis que je suis là, puisque des joueurs comme Isma et comme Bilal, c'est des jeunes joueurs qui depuis 2 ans sont souvent avec nous. Et qui, je crois, donneront à l'avenir beaucoup au Maroc et qui ont déjà donné beaucoup puisqu'ils ont gagné une Coupe d'Afrique U23 et ils ont pris une médaille olympique avec le Maroc, ce qu'ont pas fait certains. Donc voilà, pour le moment, c'est ma confiance. Mais Amin, bien sûr qu'il est toujours dans les projets, il est toujours dans la présélection. Et comme tout joueur en sélection, comme j'ai dit pour les joueurs de Botola, il doit continuer à travailler. Le jour où on aura besoin d'Amin, il sera là, j'en suis certain, il donnera le maximum. Pour le moment, c'est une autre option. Mais comme j'ai souvent aussi été en contradiction, peut-être que le prochain rassemblement, Amin sera avec nous, ou peut-être qu'il ne le sera pas, mais en tout cas, la porte, elle est ouverte. Bien sûr, ma staff, on fait un travail au quotidien. On connaît أي لاعب كان بنتيك كان بالعمري في هذا البوست qui fait aussi دابا عام وشي حاجة كيخدم مزيان وغادي في واحد البوست اللي ما كانش ديالو في الاول باسكو سي بلوس ان ميليو دو تيران. بنتايغ دابا عاد وصل الزمالك كان في سانت ايتيان ما كانش كيلعب في فرنسا دونك فوالا حتى هو كان في البطوله قبل في الرجاء عنده لا مارج دو بروغريسيون بحال اللي كنقول بيان سور كنتبعوهم وممكن في لافونير نشوفهم يبقاو خدامين بحال اللي كنقول مي بيان سور كنتبعوا اي لاعب. السلام عليكم كوتش ايوب رافيق موقع البطوله. شفنا دي شونجمون او نيفو ديال شغنير سونترال جمال حركاس حمزه ايت بودلال باغ كونتخ ما كاينش يونس بالحميد وما كاينش رومان سيس واش باقي ما لقيناش ديك لا ستابيليتي او نيفو ديفونس واش باقي كنقلبوا عليها حيت كنشوفوا دي شونجمون في هاد لو كوتي بزاف. ميرسي. Exactement. سؤال ممتاز. C'est un chantier
Dit Machi qui est mais qui me pose beaucoup de questions à l'avenir, surtout fait de la charnière centrale. Les Romains, ma page qui est bzef, a de l'expérience, mais c'est quelqu'un les Kangoul à l'avenir. J'espère qu'il réglera vite la situation parce que mal l'expérience les Ando fait le poste, c'est des postes qui sont très important بالنسبه لنا انا بقر اللي كيلعب après voilà عبد الحميد كان جا مره اخرى اليوم بغيت نشوف جمال حركاس اللي عنده ان بون بوتنسيال شحال هادي كنت باغي نشوفه وبغيت نشوف لو بتي عيد بودلال كي بريزونت لافنير باش تا هو يحس بالجروب حتى حنا نشوفه في السيمانه كي داير مع الجروب سي ان جوار دافنير اوسي باش نشوفوا واش موجود واش ما موجودش واش غيكون موجود بحال مع ازنو on prépare aussi parce que à l'avenir c'est un poste qui ben il faut qu'on commence déjà à نخدموا عليه parce qu'après مازال تابع المنتخب beaucoup d'échéances et il faut préparer l'avenir avec ce genre de joueurs. C'est pour ça que entre septembre ou دابا ou يمكن novembre غنشوفوا le maximum de joueurs باش مور هادشي نكون عندي une idée très claire فهاد les postes parce que بالنسبه لي مازال عندنا encore de la chance مني نايف رجع في un bon club فين غيلعب و c'est un des joueurs importants بحال demain on sait pas ce qui peut arriver à ce poste si on a des blessures il faut vite trouver les solutions وكنكون بين l'équilibre بحال اللي قلتي ولي تيست كنبغي نخلي quand même واحد جروب باسكو ملي كتبدل بزاف ماشي مزيان علاش حنا quand même خصنا نخليو واحد l'équilibre في الجروب و حتى la cohérence في الخدمه بالحق مع لي بليسيور اللي جاو في هذا الشهر كتعطي الفرصه لشي واحدين اللي تاهما كيستاهلوا لو بتي غيدا كنعرفو ملي كان في نيس سي ان جوار دافنير اللي لعب حتى هو في لي زيكيب دو جون ديال ليكيب دو فرانس كيلعب تيتولير اون سيري ا غادي مزيان عنده ان بروفيل ان بو اتيبيك في ميليو دو تيران كيبان لي هو التوقيت حتى هو عنده 20 ans وكتشوفوا سي با كيك شوز qui me fait peur de tenter de voir les jeunes. Et j'ai le présent, mais quand je chauffe aussi l'avenir et la progression de l'équipe. Donc voilà, c'est un message. Il n'y a pas de limite d'âge, mais il y a aussi le travail. C'est un joueur que je suis depuis 1 an et demi. Quand il est les Olympiques, m'a l'opportunité qu'il a des blessures. Donc voilà, je pense que c'est un joueur aussi talentueux, un peu dans le style de Azdin ou Nahi aussi. Donc voilà, c'est bien d'avoir plusieurs styles de jeu et والتوقيت باش نشوفوهم. وانا الشوفه ديالي وديما كانت عندي دونك مزيان نصلحوا هذا الشيء باسكو سينو غنبقاو ديما نهضروا على يا با دو ما كانش قانون ولا شي حاجه ديال البطوله هذه ما كايناش. انا عمري ملي دخلت في هذا لو بوست غنقول il faut prendre 4 joueurs ديال البطوله باش يفرحوا ولا 5 joueurs ديال السيريا ونشوفوا واحد ديال الجولف باش شي واحدين يفرحوا سي با دون ما مونتاليتي اي سي جامي هيدا اللي غنخدم حتى واحد ما غادي يدير لي بريسيون على خصك تعيط واحد من البطوله اللي غيستاهل غيكون بحال اللي قلت ابري لا كونكورونس اللي كاينه اليوم في ليكيب ناسيونال دو ماروك ماشي ديال هادي اللي قبل باسكو سمعت شي واحدين كانوا قالوا وي بالحق قبل كانوا اللاعبين كانوا ما كيلعبوش الشامبيونز ليغ وكانوا كيجيو بالحق المغرب ديال قبل ماشي المغرب ديال دابا هاد العام باغ اكزومبل عندنا 16 جوار ماروكان اللي كيلعبوا الشامبيونز ليغ اوروبيان سي ان ريكور قبل كان نور الدين نايبات يمكن طلال الكركوري وحنا لاعبين على الطيوح وفرحانين نجيو نلعبوا مع المغرب دابا on a une sélection peut-être on a 70 ou la 80 joueurs de très haut niveau mais quand dire ça d'abord présélection باش تدخل ديك présélection صعيبه donc forcément ملي طلعت النيفو ملي عندنا اللاعبين كيلعبوا في بايرن في مانشستر في ريال مدريد في سيريا في بوندسليغا forcément حتى البطوله كتطلع وتا باش تدخل في هاد لي 22 ولا 25 ديال المغرب bien sûr et ben il faut être régulier خصك تخدم en plus ملي كنشوف انا لا جونيس ديال لي جوار دابا قبل كانوا كيلعبوا في الشامبيونز ليغ كانوا عندهم 27 دابا كيلعبوا عندهم 19 البارح كان واحد الولد عنده 17 سنه اصل ديالو مغربي 17 كيلعب الشامبيونز ليغ ضد ريال مدريد
اي بان سمحوا لي انا كمدرب المنتخب المغربي كنقول هي هذه النيفو اللي حنا بغينا، وديما كنهضر على الخدمه خدموا على راسكم باش توصلوا في ماشي قانون لعب بطوله علاش ما كاين، لا اللي غيستاهل غيكون. وممكن شوفوا يمكن 10 ديال البطوله ان شاء الله ولا يستاهلوا في كوب دافريك، وممكن لا بالحق لي ميور غيكونوا ان شاء الله. هادشي اللي كيامني.